Bonjour Achir, معكم مدام مها, je suis à la page 59 و60 unité 3 entraînement. وصلنا على التدريبات, نحن بالصفحة 59-60. الحقيقة الصفحة 59 ما فيها شي, بس عم يقولولنا انه لما بهالشغلات الموجودة البنود الأربعة من تمها بنكون حققنا أهداف الوحدة, واللي هي إنه لازم الطالب يكون فهم استوعب معلومات تتعلق عن فيلم, هذا بالاستيعاب الشفهي, وإنه يقدر يقرأ ويفهم ملخص فيلم كمان. بالجرامير يكون بيعرف يستخدم أسماء الموصول البسيطة كي كو ودو وأدوات النفي, وبالتعبير الكتابي يقدر يكتب تقديم مقدمة عن فيلم présentation d'un film. بس يحقق هدول الأربعة بيكون غاية الوحدة حققناها, يعني حققنا الهدف من الوحدة الثالثة. بس هلا رح نبدأ بالتدريبات اللي بتكون دايما بالاستيعاب الشفهي بنص سماعي, بتسمعوه بالصف وبتجاوبوا على أسئلته بهالصفحة هي. Écoutez le document puis cochez vrai ou faux. اسمع هالتسجيل الصوتي وبعدها حل صح وخطأ. طبعا كان درسنا عن السينما وضلينا بالسينما, سينما سيتي, سينما المدينة. وطبعا مثل ما شايفين فيلم هون إعلان الأفيش تبعه الأنوس هو الحدود. خلينا ننتقل لباج 74 بالكتاب صفحة 74 لحتى نشوف شو هو صفحة 74 بدليل المعلم, ونشوف هالحوار اللي تم. écoutez وبعدين on traduit بترجمه. Le présentateur, chers auditeurs, nous sommes devant la porte de cinéma City où l'on هي هون projette, لازم نقول où l'on projette, غلط كتابته, où l'on projette le film الحدود. Pour parler de ce film, nous sommes avec l'un des spectateurs. Bonjour monsieur, Al-Hudud est un film syrien, n'est-ce pas? Le spectateur, bien sûr, c'est un film comique, écrit par Mohamed El-Marout et réalisé en 1984 par Dored Laham, qui a joué le rôle du héros. Le présentateur, avec qui? Le spectateur, avec Ragda. Le présentateur, il est de quel type? Le spectateur, de long métrage. Le présentateur, pourriez-vous nous donner un résumé de l'histoire de ce film? Le spectateur, le film raconte l'histoire d'un chauffeur qui devait passer la frontière entre deux pays, mais il perd son passeport, donc il ne peut ni revenir vers le pays de départ, ni entrer dans l'autre. Le présentateur, comment vous le trouvez? Le spectateur, j'aime les films comiques et je suis passionné des œuvres écrites par Mohamed El-Marout. Je conseille à tout le monde de le voir. Le présentateur, je vous remercie pour votre temps. C'est une conversation entre un spectateur et un présentateur. هو محاورة بين المشاهد والمذيع devant la porte du cinéma. Le film projeté et الحدود, والفيلم اللي كان معروض هو الحدود. عم بقول أعزائنا المستمعين, chers auditeurs, أعزائنا المستمعين, يعني هي conversation, صح هو حوار عم نعمل معه حوار, بس المشاهدين الباقي الناس المستمعين هن في بيوتهم. أعزائنا المستمعين, nous sommes نحن devant la porte de cinéma, نحن أمام باب سينما سيتي, سينما المدينة, où l'on projette لهون
هي غلط لازم بروجيت. إذا هي ولون بروجيت لفيلم الحدود، يعرض فيلم بهالحوار. عم ناخد البريزنتاسيون تبعت الفيلم، عنا التيتر الحدود. وللحديث عن هذا الفيلم معنا أحد المشاهدين. صباح الخير يا سيد. الحدود هو فيلم سوري هلا عرفنا شو هو جنسية الفيلم، genre du film، شو نوعه جنسيته. الجنسية هي أوريجين يعني. قال له هو فيلم سوري ليس كذلك؟ قال له طبعا. هلا بيقول له الجار هو فيلم كوميك. نعم هو فيلم كوميدي. هذا هو هون الجار. كتبه إذا هون الكريفان الكاتب محمد الماغوط. الكاتب réalisé أخرج هلا date de sortie تاريخ الإصدار 1984. بس qui est le réalisateur؟ c'est دوريد لحام. والمخرج هو دوريد لحام الذي لعب دور البطل كمان الأكتور. avec qui مع مين لعب دور البطولة؟ avec رغدة. إذا les acteurs principaux الممثلين الرئيسيين هن دوريد لحام et رغدة. Le présentateur il est de quel type؟ بدنا هلا طراز نمط الفيلم. إذا هو طبيعته de long métrage، عرض طويل يعني يتجاوز الساعة. هلا بيقول له بتقدر تعطينا ملخص عن هالفيلم؟ هلا بدنا نعطي الديسكريبتيف ملخص عن هالفيلم ريزومي. قال له الفيلم عم يحكي لهون أنا عندي الريزومي هي. قال له الفيلم عم يحكي عن قصة سائق بده يعدي على الحدود بين بلدين، بس بوقتها بيحط الباسبور على ظهر السيارة وبيمشي وبيطير الباسبور من على ظهر السيارة وبيضيع. ما بعد بلاقي. لما ضيعه ما بعد بيعرف، ما بعد بيقدر يدخلوه على البلد اللي هو كان، لأنه ما معه إثبات إنه هو من هالبلد، ولا عم يقدر يدخل على البلد اللي هو رايح له. ni le pays de départ ni le pays d'arrivée. لا يوصل لا على بلد اللي طلع منه ولا على البلد اللي دخل له طالما ما معه الأوراق الثبوتية. هذا هو الريزومي. قال له كيف شفته؟ شو هو الانطباع؟ comment vous le trouvez؟ كيف شفته؟ قال له أنا بحب الأفلام الكوميدية، وأنا كتير مولع بكتابات المؤلفات اللي بكتبها محمد الماغوط، وأنا بنصح كل الناس تشوفه. أنا بنصح كل الناس، هو لأنه حب الفيلم كتير عم ينصحنا كلياتنا إنه نروح نشوفه. بيقول للمذيع أشكرك لأعطانا وقتك. إذا أنا بالبريزنتاسيون عندي حكيت عن الفيلم الأوريجين هو سيريان سوري، وقلنا هو جانر كوميك، ولو تيتر هو الحدود، والإكريفان هو محمد الماغوط. date de sortie 1984 تاريخ الإصدار. le réalisateur دوريد لحام. les héros principaux دوريد لحام et رغدة. type long métrage résumé هاي. وما حكوا عن البخي، ما حكوا عن الجوائز. بعيد قراءته مرة تانية قبل ما ننتقل للحل. Chers auditeurs, nous sommes devant la porte de Cinéma City où l'on projette le film Al-Hudud. Pour parler de ce film, nous sommes avec l'un des spectateurs. Bonjour monsieur, Al-Hudud est un film syrien, n'est-ce pas? Bien sûr, c'est un film comique écrit par Mohamed Al-Maghrout et réalisé en 1984 par Dorid Laham, qui a joué le rôle du héros, avec qui
avec Ragda. Il est de quel type de long métrage? Pourriez-vous nous donner un résumé de l'histoire de ce film? Le film raconte l'histoire d'un chauffeur qui devait passer la frontière entre deux pays, mais il perd son passeport, donc il ne peut ni revenir vers le pays de départ, ni entrer dans l'autre. Comment vous le trouvez? J'aime les films comiques et je suis passionnée des œuvres écrites par Mohamed Al-Maroud. Je conseille à tout le monde de le voir. Je vous remercie pour votre temps. إذا ما عملتوا مثل ما أنا عملت هيك وحطيتوا خطوط تحت كل شي مهم ما بتقدروا تحلوا الإجابات ببساطة. Revenons à notre page. خلينا نرجع لأسئلتنا. هلا répondez par vrai ou faux. A. Vous venez d'entendre une conversation radiophonique. نحن سمعنا الآن حوار على الإذاعة. Oui. Une conversation radiophonique لأنه قال chers auditeurs. Les deux personnes parlent d'une œuvre du 7e art. الشخصين اللي عم يتحاكوا حكوا عن مؤلف فني من الفن السابع. طبعا نحن اعتبرناه الفن السابع وحكينا انه الفنون الاخرى هي الاداب والنحت والموسيقى والرقص عددناهم كلياتهم وقلنا انه اخر فن كان هو السينما. La personne interviewée est un réalisateur. الشخص اللي تم الحوار interviewé يعني تمت محادثته تم الحوار معه هو المخرج. لا ما كان المخرج كان spectateur أحد المشاهدين. La scène se passe avant la projection du film الحدود. المشهد اللي سمعناه حصل قبل عرض الفيلم. كيف بده يسألوا عن الفيلم إذا كان لسه ما شافوا؟ أكيد après la projection. Donc c'est faux. Dans ce document, on cite les prix que le film a obtenus. في هذا التسجيل ذكروا الجوائز التي نالها الفيلم. لا ما ذكرت الجوائز أبدا وأنا ركزت على هالنقطة. Passons à 2. Choisissez la bonne réponse. اختار الإجابة الصحيحة. الحدود est un film qui dure. هو فيلم أخذ وقت يعني مدته plus d'une heure 40 minutes أكثر من ساعة و40 دقيقة. moins de 40 minutes أقل من 40 دقيقة. moins de 30 minutes أقل من 30 دقيقة. لو كان أقل من 30 أو أقل من 40 كنا قلنا شو court métrage. Oui, non, c'est un long métrage. طالما تجاوز الساعة فهو فيلم طويل. B. Il est mis en scène par mise en scène يعني réalisateur. أخرجه محمد الماغوط دريد لحام رغدة. Non, bien sûr c'est دريد لحام هو اللي أخرجه لأنه محمد الماغوط c'est l'écrivain هو اللي كتبه. أما الرياليزاتور هو دريد لحام بنفس الوقت أخذ rôle principal. الحدود est un film historique, dramatique, comique. الفيلم الحدود كان تاريخي. نو. درامي. نو. كوميك. وي كوميدي. l'interviewé الشخص الذي تم معه الحوار a bien apprécié قدرت جدا الفيلم. أعطى الفيلم أهمية كبيرة بس بدهم la phrase qui le montre الجملة التي تشير إلى ذلك. شو هي الجملة اللي بتدل على أنه هالفيلم كتير هو حبه؟
هل عندي 3 خيارات. قال je suis passionné des œuvres écrites par محمد الماغوط، أنا كتير مولع بالأفلام الكتب التي المؤلفات التي يكتبها محمد الماغوط. أم je conseille à tout le monde de le voir، بنصح كل الناس تشوفه. أو j'aime les films comiques، أحب الأفلام الكوميدية. هدول الجمل كلهم قالوا سبكتاتور، بس أي وحدة هي اللي بتدل على تقديره للفيلم؟ هل لأنه قال أنا بحب الكتب اللي كتبها محمد الماغوط؟ أكيد لا، ما هي الجملة اللي هي بتدل على تشجيعه للفيلم. ولا أنه قال أنا بحب الأفلام الكوميدية، وإنما لازم لحتى يبان أنه هو قدر الفيلم لازم يكون عم يحكي عن هالفيلم بالذات. ولما قال je conseille à tout le monde de le voir، أنا بنصح كل الناس تشوفه. donc c'est B. Alors ça, les réponses sont pour A, pour B كمان B, pour C كمان C, pour D c'est B. J'ai fini la page 60. كانت معكم مدام، قلت لكم au revoir، à la prochaine fois. Bye bye.